الرحمن الرحیم۔ ہم تھے خاموش کہ برہم نہ ہو عالم کا نظام، ہم تھے خاموش کہ برہم نہ ہو عالم کا نظام۔ تم سمجھتے ہو کہ ہمیں قوت فریاد نہیں۔ مرچی احتجاجی مظاہرہ ڈنک ءَ پیش اتکگیں ویل ءِ خلاف ءَ زہرشانی ءِ بابت ءَ تربت چوک ءَ کہ منعقد کنگ بوہگا ایں، دز ہم گرگ بوتگاں۔ ہما واقعہ ءِ تہا ملوثیں مردم آ سرکار ءِ کسٹڈی ءِ توکا ہاں، بلے ایشی ءَ چہ باوجود، بلے ایشی ءَ چہ باوجود تربت ءِ سیاسی جماعتاں، تربت ءِ مہلوک ءَ، سول سوسائٹی ءَ، ادے چک ءَ، ادے مات ءَ، ادے گہار ءَ، ادے کاروباری مردم ءَ اے ضرورت پرچہ محسوس کتا کہ دزانی گرگ ءَ باوجود آ چوک ءِ سرا اتکگاں، احتجاج کنگا ہاں۔ اے احتجاج ءِ مقصد صرف ہمیش ایں کہ اے واقعہ چہ بعد دگہ برمشے بے مات مہ بی۔ اے احتجاج ءِ مقصد ہمیش ایں کہ دگہ برمشے ءِ ارس چماں اولمب مہ باں۔ اے واقعہ، اے احتجاج ءِ مقصد ہمیش ایں کہ چدو دیم مئے چادر اور چار دیواری پامال کنگ مہ بی۔ ما مرچی وشی ءِ گپ ہمیش ایں کہ تربت ءَ مزنیں مدتے ءَ بعد تربت ءَ را زبان رستا، مرچی تربت ءَ را گپ جنگ ءِ موقع رستا، مرچی کسان ہم گپ جنگا ایں، مرچی مزن ہم گپ جنگا ایں، مرچی ہر طبقہ گپ جنگا ایں۔ اگر اے آوازانی دبائینگ ءِ کوشش بو تو اے آواز مزید مستر باں، اے آواز کوکارانی توکا تبدیل باں، اے آواز چدو بلندتر باں۔ ما ہمے گزارش کنیں کہ مئے جائزیں آوازانی دبائینگ ءِ کوشش کنگ مہ بی۔ اگر اتنا ہی یہ ابھرے گا جتنا کہ دبا دو گے، یہ آواز مخلوق ءِ آواز ایں، یہ انصاف ءِ آواز ایں۔ ما تربت ءَ اور کیچ ءَ دہشت گردوں کی سرکار نہیں چلے گی، نہیں چلے گی۔ دہشت گردوں کی سرکار نہیں چلے گی، نہیں چلے گی۔ دہشت گردوں کی سرکار نہیں چلے گی، نہیں چلے گی۔ انصاف دو۔ انصاف دو۔ کیچ امن لوٹی، مکران امن لوٹی، بلوچستان امن لوٹی۔ ہر مردمے، ہر قوتے کہ امن قائم کنگ لوٹی، تو کیچ ءِ عوام امن ءِ قائم کنگ ءِ واسطہ آئی ءِ ہمراہداری کاں، لیکن ما اے چیز ءِ اجازت نہ دیں کہ مئے چادر و چار دیواری پامال کنگ بہ بی۔ اگر اے واقعہ ءَ چہ رند، اگر اے واقعہ ءَ چہ رند مزید چشیں واقعہ تربت ءَ بو، تو اے مردمانی تعداد ءَ گندگا ئے، پورئیں مکران ءَ یک سیاسی موومنٹے لانچ کنگ بی، پورئیں مکران ءَ یک سیاسی تحریکے شروع کنگ بی۔ آ تحریک گلیانی توکا رو، آ تحریک میتگانی توکا رو، آ تحریک کوچانی توکا رو، پدا رندا تو آ تحریک ءَ کس داشت نہ کاں۔ بہتر ہمشیں کہ اے پالیسی بدل کنگ بہ باں، اے رویہ ختم کنگ بہ باں۔ ہما مردم کہ پرامناں، آہانی گوما پرامنیں سلوک کنگ بہ بی۔ ہما مردم کہ نشتگاں وتی لوگانی توکا وتی کاروبارا کناں، وتی لاپ ءِ شوہازا کناں، آ مردمانی گردن ءِ سرا تپنگ ءِ ایر کنگ ءِ ما اجازت ہرگز نہ دئیں۔ مئے کسی گوما جنگ نہ ایں۔ مئے جنگ بدامنی پھیلائینوکانی گوما ایں۔ مئے جنگ دز و ڈنگانی گوما ایں۔ مئے جنگ ہما مردمانی گوما ایں کہ آ اے وڑیں بے کپتگیں اور سلیں کار کناں کہ آہانی بلوچی ننگ و غیرت ہم مرتا۔ آ وترا بلوچی چک گشاں۔ مئے جنگ ہماہانے کہ ہر مردمے بدامنی پھیلائینی، بدامنی پھیلائینوکانی خلافا پورئیں مکران سینہ سپر بی۔ اے شریں گپے کہ لہتیں شریں اقدامات بوتا، دز سرکار ءِ کسٹڈی ءَ ہاں۔ مئے رپورٹ ہمیشیں کہ دزانی چھڑائینگ ءِ واسطہ ہم ہچ قسم ءِ پولیس ءِ سرا دباؤ دیگ نہ بوگا۔ مئے معلوماتاں اے شریں گپاں، مثبتیں پیغاماں شاید ہم ہمے محسوس کنگ بوتا کہ اے وڑ مخلوق ادے اگر ما دزانی پیورا بکنیں تو ادے عوام لکھانی تعداد ءَ درکے۔ اے شریں پیغامے۔ وزیر داخلہ تعزیت اتکا، اے شریں میسجے کنوے کتا، ہمدردی اظہار کتا۔ مئے ہمدردی ہمے خاندان ءِ گوما ایں، شہید ءِ گوما ایں۔ بطور سیاسی جماعت انشاءاللہ تعالی مارا بطور سیاسی جماعت ہر وقتا متاثرہ خاندان وتی صفانی توکا گندی۔ مئے آخری ءَ ہمے پیغام ءَ دیگ لوٹاں کہ زندگ بوگ لوٹے گڑا برمش بکنے۔